ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم. بۈگۈنكى ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئەمدى مەن بۈگۈن يەنىلا ياۋروپاغا كەلگەن قېرىنداشلىرىمىزغا ۋە بەزى ماڭا كەلگەن ئۇچۇرلارنى توپلاپ، شۇلارغا چۈشەنچە بەرگەچ، بىر شەكىلدە پروگرامما ئىشلەپ قوياي دېدىم. چۈنكى ئالدىنقى قېتىملىق پروگراممىنى ئىشلىگەندىن كېيىن، بەزى سوئال بار قېرىنداشلىرىمىز سوئال سورىغان بولدى. ھەمدە بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا، بولۇپمۇ فېيسبۇكلاردا ھەر خىل، بىلگەنمۇ سۆزلەيدىكەن، بىلمىگەنمۇ سۆزلەيدىكەن. ھەممىسى ئۆزىنىڭ چۈشەنچىسىنى، ئۆزىنىڭ پىكرىنى ئوتتۇرىغا قويىدىغان بىر ئەركىن مۇنبەر بولغاچقا، بۇ يەردىكى گەپلەر ناھايىتى جىق بولاۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھەم شۇنىڭ بىلەن بىرگە، بۇ گەپ بولاشتىن سىرت بىراز زىددىيەتكە سەۋەب بولىدىغان ئىشلارنىمۇ كۆرۈۋاتىمىز. بۇ زىددىيەتكە سەۋەب بولاۋاتقانلارنىڭكى بەزىلىرىدە بىر ئىلمىي مۇنازىرىگە بولسىمۇ، بەزى كىملىكى ئېنىق بولغان قېرىنداشلىرىمىز. ئەمما كىملىكى نائېنىق بولغاننىڭكى ئۇلارنىڭ جېدەل ماجىراغا سەۋەب بولاۋاتقانلىقىدەك ئەھۋاللارنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە دېگەندە، بۇ مۇنداق بىر نەچچە خىل تەرەپتىن كۆرۈۋېلىشقا بولىدۇ. بەزى ئادەملەرنىڭ پسىخىكىسى بەك بۇزۇقلۇق، روھىي كېسەللەر ئىجتىمائىي تاراتقۇلاردا بىراز ئاۋۇپ كېتىپ بارىدۇ ھازىر. چۈنكى بۇ بىزنىڭ ۋەتەن بىلەن بولغان ئالاقىمىز 5-6 يىلنىڭ ياغى چورتلام كېسىلگەندىن كېيىن، ئۇ يەردىكى تۇغقانلىرىمىزنىڭ ئەھۋالى، مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۆزىمىزنىڭ غەم-قايغۇسى ۋە ئۇلاردىكى بولغان ئەندىشىمىز، بۇ قوشۇلۇپ، تېخىمۇ بەك زور بىر شەكىلدىكى ھېلىقى روھىي بېسىمنى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ. بۇ روھىي بېسىمنىڭ ھېلىقى نامايەندىلىرىنىڭ بىرسى شۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۆزىنىڭ ھېلىقى ئۆزىنىڭ مىللىتىنى دۈشمەن تۇتۇش، ئۆزىنىڭ بەزى بىر ئوخشىمىغان پىكىردىكىلەرنى دۈشمەن تۇتۇش بىر شەكىلدىكى نەرسىلەر ئېنىق، روشەن شەكىلدە گەۋدىلىنىۋاتىدۇ. بۇلار ئىجتىمائىي تاراتقۇلارغا چىقىپ، قارا قوياق، دەلىل-ئىسپاتسىز ئادەم تىللاپ كېتىدىغان، ۋارقىراپ-جارقىراپ كېتىدىغان بىر ئىشلار بۇ روھىي كېسەلنىڭ تىپىك نامايەندىلىرى دەپ چۈشىنىمەن مەن. شۇڭلاشقا ئەمدى قېرىنداشلىرىمىزغىمۇ ئاللا شىپالىق بەرسۇن دەيمەن. ئانىڭدىن كېيىن يەنە بەزىلەر خىتاينىڭ بەزى بىر، مۇشۇ مەن ۋاقتىدىكى ئالدىنقى پروگراممىلىرىمدا دېگەن خىتاينىڭ بىزنىڭ ھەر قايسى شەھەرلەردىن ئۈچ-تۆتتىن ئادەملىرى، مۇشۇ ئاز دېگەندە ئۈچ-تۆتتىن ئادەملىرى فېيسبۇكلارغا چىقىپ، بۇ يەردە مۇنداق سوقاشقا سالىدىغان، ئۇچۇر ئالىدىغان، تەھدىت قىلىدىغان ئىشلارنى داۋاملىق داۋاملاشتۇرۇۋاتىدۇ. شۇڭا ئۇلارنىڭمۇ كېتىپ بېرىپلام بىر بىز قىزىقىۋاتقان نۇقتىلىق تېمىدىكى مەسىلىلەرگە نىسبەتەن ھېلىقى سوقاشقا سەپ قويىدىغان مۇنداق بىر ھېلىقى ئوتتۇرىمىزدىكى بەزى بىر گەپ-سۆزدىكى يا چۈشەنمەسلىكتىكى ئەھۋالدىن پايدىلىنىپ بىر-بىرسىمىزنى زىددىيەتكە سەپ قويىدىغان ئەھۋاللارنى ئۇلىمۇ قىلىۋاتىدۇ. شۇڭا ھېلىقى كىمنىڭ گەپ قىلىۋاتقانلىقى، كىمنىڭ قايسى شەكىلدە، توغرا شەكىلدىمۇ، خاتا شەكىلدىمۇ پەرقلەندۈرۈۋاتقان قېرىنداشلىرىمىز پەرۋا قىلماي ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ. ئەمما پەرقلەندۈرەلمىگەن قېرىنداشلىرىمىز كىرىشىپ قېلىپ، ئۆزىنىڭ زېھنىنى ۋە ۋاقتىنى ئىسراپ قىلىۋاتىدۇ. شۇڭا بۇنداق ناتونۇش ھېسابتىكى ئىنسانلارنى ئەڭ ياخشىسى قارىغا تىقىۋەتكىنىمىز ئەڭ ياخشى ئەھۋال. چۈنكى يەنە بىر قارىغا تىقىۋەتكەندىن كېيىن ئۇ ئۆزىنىڭ ئاشۇ نېمىسى بىلەن چىقالمايدۇ، باشقا ھېساب ئېچىشقا توغرا كېلىدۇ. باشقا ھېساب ئېچىپ، بۇ يو، ئۇ بىر مۇنچە ئادەمنى قېتىپ بولغاندىن كېيىن بىر مۇنچە ۋاقىت كېتىدۇ. ئۇنىڭغىچە ھېچ بولمىدى دېگەندە ياخشى خىزمەت قىلىۋاتقانلار خىزمىتىنى داۋاملاشتۇرالايدۇ. شۇڭا بۇ شەكىلدىكى ئۇسۇللارنى قوللانساق ياخشى بولىدۇ دەپ بۇنى بىر ئەسكەرتىپ قويماقچى، قېرىنداشلىرىم. ئەمدى گېپىمىزنىڭ مەقسىتىگە كەلسەك، بىز ياۋروپاغا كېلىشنى تەۋسىيە قىلمايمىز ۋە تەشۋىق قىلمايمىز. ئەمما كەپ بولغان، مەن قاچاق يولنىمۇ ھېچقاچان، نەچچە قېتىم ئىشلىگەن پروگراممىلىرىم بار، قاچاق يولنىمۇ قوللاپ كەتمىگەن، بىخەتەر شەكىلدىكى يوللارنى تاللاشنى تەۋسىيە قىلغان. ئەمما كەپ بولغان قېرىنداشلىرىمىز، ھازىرقى سانى 100، 150، 200 ئەتراپىدا بولغان قېرىنداشلىرىمىز دۇنيانىڭ ھەر قايسى ئۆزى كېلەلەيدىغان يەرلەرگە، ياۋروپا دۆلەتلىرىگە كېلىشكە باشلىغاندىن كېيىن، بۇ قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن بۇلارنىڭ بۇنىڭدىن كېيىنكى ھاياتىنى قانداق شەكىلدە باشلاش، نېمىلەرگە دىققەت قىلىش، قانداق شەكىلدە ياشاش ۋە بىز ئۆزىمىزنىڭ ئۆتكۈزگەن بەزى بىر خاتالىقلىرىنى ياكى بولمىسا تەجرىبە ساۋاقلىرىنى يەكۈنلەپ سىلەرگە بېرەلىسەك، سىلەر بۇنىڭدىن بىر پايدىلىنىپ، ھاياتىڭلاردا بىر شەكىلدە بىر پايدىلىنىپ قېلىپ قالساڭلار، بىزگە ئوخشاش ياكى بولمىسا مۇشۇ يەردە ياشىغان ئىنسانلارغا ئوخشاش بىر شەكىلدە خاتالىقنى يەنە ياكى بولمىسا ئۇ تەجرىبە ساۋاقنى توپلىماي، يەنە بىز ماڭغان ئىزىدىن يەنە ئوخشاش مېڭىپ يۈرۈپ، بىكار ۋاقتىڭلارنى ئىسراپ قىلماڭلار دېمەكچىمەن. ئەڭ ياخشىسى، بىز ئەمدى ئۆزىمىزنىڭ بېشىدىن ئۆتكەنلىرىنى ھەر بىرلىرىنىڭ سوئاللىرىغا ماسلاشتۇرۇپ ئەكېلىپ تۇرۇپ، بىر نەچچە نۇقتىلارنى سۆزلەپ بەرسەك، بۇنىڭدىن ئازدۇر پايدىلىنىپ قالساڭلار، ئۆزۈڭلارنىڭ كېيىنكى ھاياتىغا ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. قالغان ھېلىقى مەسىلىلەرنى مۇشۇ ئۇدۇل-ئۇدۇل كەلگەن شەكىلدە داۋاملاشتۇرۇپ ماڭساق ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. بولمىسا ماۋۇ نېمىمىز چېچىلىپ كېتىپ، سۆزلەيدىغان نۇقتىمىز چېچىلىپ كېتىپ، ھەم ۋاقتىڭلار ئېلىپ قالىدىغان، ھەم سىلەرگە بىر شەكىلدە بىر مېغىزلىق نەرسە بېرەلمەي قېلىشتىن ئەنسىرەيمەن. ئانىڭدىن كېيىن باشتا كەلگەن قېرىنداشلىرىمىز ھازىر سىلەر مەيلى كارانتىندىن چىقىڭلار ۋە ياكى ئۇ يەردىكى بىرىنچى قېتىملىق ھېلىقى نېمىدىن ئۆتكەندىن كېيىن ۋاقتىڭلار بار. سىلەر قورساقتىن غەم قىلمايسىلەر، ياتاقتىن غەم قىلمايسىلەر. بىر كەپىدەك يەۋالسىمۇ سىلەرگە بېرىدۇ. ئەمدى بۇ ۋاقىتنى قانداق ئۆتكۈزىمىز؟ ساقلاش مۇددىتى بار، مانچە ۋاقىتتا كېلىسىلەر ياكى بولمىسا پالان ۋاقىتتا نېمەڭ كېلىدۇ دەيدىغان بىر ساقلاش نۆۋىتى بار. بۇ نۆۋەتلەردە بىز ئاشۇ تېلېفوننى قولىمىزغا ئېلىپ، تور ياخشى، سىمسىز تورلا بار. تېلېفوننى قولىمىزغا ئېلىپ، بىھۇدە، ھېلىقى ۋەتەن، نېمە، تۈركىيەدە قالغان ئۇرۇق-تۇغقانلىرىمىز، دوست-ئاغىنىلىرىمىز بىلەن ئالاقىلىشىش، 1 سائەت، يېرىم سائەتتە گېپىمىز تۈگەيدۇ، قېرىنداشلار. قالغان ۋاقتىمىزنى ئۆزىمىز دەرھال بىر سىستېمىغا ئەكىرىپ تۇرۇپ، شۇ دۆلەتتە ياشىغان، قايسى دۆلەتتە چۈشكەن بولساق، شۇ دۆلەتنىڭ تىلىنى قاياقتىن باشلاپ ئۆگىنىمەن؟ يۇتۇبتىن كۆرەمدىم، گۇگۇلدىن كۆرەمدىم، يا شۇ يەردىكى يەرلىك قېرىنداشلىرىمىزدىن، يەرلەشكەن قېرىنداشلىرىمىزدىن سوراپ، قايسى يەردىن باشلاش مۇمكىن؟ ھەر بىر دۆلەتتە بىردىن شۇ يەرنىڭ لۇغىتى چىقىپ بولغانلىق، قېرىنداشلار. ئۇيغۇرچە ۋە شۇ يەر يەرلىكنىڭ لۇغىتى چىقىپ بولغانلىق. ئۇنىڭدىن، شۇنىڭدىن پايدىلىنىپ، شۇ لۇغەتتىن بىزنى ئەكەلدۈرۈپ، ئاشۇ يەردە ئۇيغۇرچە بىلەن ئاشۇ دۆلەتنىڭ تىلىدىن پايدىلىنىپ، تىل ئۆگىنىشنى باشلاپ كەتسەڭلار، بۇ ئەڭ ياخشى باشلىنىش ئۇسۇلى. ئەگەر ئۇنىڭدىن تاپالمىساق، باشقا مەسىلەن، تۈركچىمىز ياخشى. تۈركچىمىز بىلەنمۇ شۇ دۆلەتنىڭ تىلىنى يۇتۇبتا ئىزدىسەڭلار چىقىدۇ. مەسىلەن، تۈركچە ماۋۇ دۆلەتنى نورۋېگچە، ياكى بولمىسا ئىسۋېدچە، ياكى بولمىسا ھوللاندچە، ياكى بولمىسا نېمىسچە مانا قىلساڭلار، ئۇنىڭغا دائىر فىلىملەر دېگەن شۇنداق جىق. شۇڭا باشتىن تارتىپ ئۆگىنىدىغان ئاشۇ دەرسلىك نېمىسىنى تېپىلىپ، ئۆلچەملىك ئۆتۈلگەن دەرسلىكنى تېپىلىپلا بۇنىڭغا كىرىشىپ كەتمىسەڭلار، ھېچ بولمىغاندا ئاڭلاڭلار. ھازىرچۇ مەكتەپكە بېرىپ ئورۇنلاشتۇرۇپ قىلغۇچە قىلىدۇ. ئەمما ئۇ ۋاقىت ۋاقتىڭ بىكار ئۆتمەي، ئاڭلاڭلار، قۇلىقىڭلار تىلغا پىشسۇن. تىلغا پىشقاندىن كېيىن ئۇنىڭ مەنىسىنى، ئاندىن كېيىن ئۇنىڭ گرامماتىكا قائىدىلىرىنى مەكتەپكە بارغاندا بىردەم ئۆگىنىۋالىسىلەر. ھەم تىلدا چوقۇم سىلىنى ھەممىڭلار ئۇنىۋېرسىتېتقا كىرىپ ئۆتكۈدەك ياكى بولمىسا بىر تىلنى سۇدەك سۆزلىگۈدەك تەلەپ قىلىنمايدۇ. پەقەت ئۆزۈڭنىڭ ئاشۇ دەرىجىسى بار، دەرىجە 3، 4، ئاشۇ باشلانغۇچ سەۋىيە، تولۇقسىز سەۋىيە، تولۇق سەۋىيە دەپچۇ. مۇشۇ سەۋىيەدىكى ئۆزۈڭنىڭ ئېھتىياجىغا قارىتا مۇشۇ يەردە تىرىشىپ قىلىۋالساڭ، ئو، تىل بەك قىيىنكەن، ياكى بولمىسا، ئو، مانچە يىلدىن كېيىن 8 يىللىق تىل بىلمىسە نېمىنى بەرمەيدىكەن دەپ، ئاۋۇ ئېغىر غەمنى بېشىڭلارغا ئېلىۋالساڭلار، ۋاقتىدا ئۆتەلمەيسىلەر. يا مەن بۇنىڭدىن ئۆتۈپ كېتىمەن، مەن بۇنى تىرىشىپ ئېلىۋالىمەن، مەن چوقۇم ئۆگىنىمەن، چۈنكى ھاياتىمدا ماڭا ھەممە ئىش تەرجىمان لازىم بولمايدۇ. مەن ئۆزۈمنىڭ ئىشىنى ئۆزۈم قىلىپ كېتىپ، ھېچكىمگە ئېغىرىمنى سالمايمەن دېگەن نۇقتىدىلا كىرىۋالسا، ۋاقتىدا غەم ئەندىشە بىزنى بېسىۋالمايدۇ. ئىچتىكىلىك، ۋاي، مېنىڭ يېشىم 40تىن ئېشىپ كېتىپتۇ، ۋاي، مېنىڭ يېشىم 60تىن ئېشىپ، يا 50دىن ئېشىپ كېتىپتۇ، يا 30دىن ئېشىپ كېتىپتۇ دەپ، ئۆزۈڭ ئۆزۈڭلىگە مانا ياشنى بېسىم قىلىۋالماڭلار، قېرىنداشلىرىم. ئۇ ياشنى بېسىم قىلىۋالساق، ئانىڭدىن كېيىن ئۇنىڭغا چۈشلۈق، مەسىلەن، غېمىمىز ئالمىشىدۇ دېدۇق ئەمەسمۇ؟ تۈركىيەدىن كەلگەندىن كېيىن غەم ئالمىشىدۇ، قانداق ئۆي تېپىپ، قاچان رۇخسىتىم چىقار، قانداق، مانا ئېلىۋالماڭلار. ئۇ كەپ بولغاندىن كېيىن سىلەر ئۇ ياخشىلام ئاشۇ ھېلىقى ئىنتېرۋيۇ دەيمىز، بىرىنچى قېتىملىق كۆرۈشۈشتە ياخشىلام بەرگەن بولساڭلار، ئۇنىڭدا غەم قىلما. ياخشى بېرەلمىسەڭلارمۇ، ئىككىنچى قېتىملىقىغا ياخشى تەييارلىق قىلىپ، دەلىل ئىسپاتلىرىڭلارنى توغرىلاپ قىلىڭلار، ئەمما تەييارلىق بىلەن كىرىڭلار. ئۆتكەنكى ساندىكى پروگراممام دېگەن تەييارلىق بىلەن قىلىڭلار ھەر ئىشنى. پۇختا بولسۇن، نېمە ئۈچۈن كەلگىنىڭنى، قانداق بېشىڭدا ئۆتكەن قىسمەتنى ئېنىق سۆزلەپ، بۇ شەكىلدە ئۆزۈڭنىڭ نېمىسىنى تولۇق بايان قىلىڭلار. يالغان ئارىلىشىپ قالمىسۇن. يالغان دېگىنىم يوق، ھېلىقى ئۆزىمىز قاملاشتۇرالمايدىغان بىر نەرسىنى توقۇپ قويۇپ، كېيىن ئۇنى يېشەلمەي يۈرىدىغان ئىش بولۇپ قالمىسۇن. شۇڭا ئۇيغۇرنىڭ بېشىغا بۈگۈنكى غەرب ئەللىرى بولسۇن، پۈتۈن مۇشۇ ئىنسانلىقى ئىنسانلىق شەكىلدە، ئىنسانپەرۋەرلىك بىلەن ئوتتۇرىغا چىققان ئىنساننىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاندا بولغان زۇلۇمنىڭ پۈتۈن ئومۇمىي خەلققە بولاۋاتقانلىقىنى، ئىرقىي قىرغىنچىلىق بولاۋاتقانلىقىنى ئىسپاتلىغانلىق. ئەنە شۇ قىسىمنىڭ بىر قىسمى بولغاندىكىن بىز ئايەردىكى ئىرقىي قىرغىنچىلىق بولغاندا دەپ چوڭ سىياسەتنى دېيەلمەي، ئۆزىمىزنىڭ بېشىغا كەلگەن ئىرقىي قىرغىنچىلىق قانداق كەلدى، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ بېشىغا قانداق كەلدى، بىزنىڭ بېشىمىزغا قانداق، مۇشۇنى ئىخچام شەكىلدە ئىپادىلەشكە تىرىشساڭلار ناھايىتى ياخشى بولىدۇ. بۇ توغرۇلۇق قېرىنداشلىرىمىز دېگەن سۆزلەر باركەن، بۇنى يەنە تولۇقلاپ جۈمەيمەن مەن. ئەمما بۇنىڭغا دائىر سوئاللىرىڭلار بولسا، ئايرىمخانىمىزدا سورىساڭلار، ئۇنىڭغا دائىر بىلگىنىمىزنى دەپ بېرىشكە تىرىشىمەن. بىرىنچىسى، مۇشۇ ئوقۇش پۇرسىتىنى، ئاشۇ ساقلىغان ۋاقتىڭلاردا بىكاردىن نېمىگە چىقىپ، ھېلىقى فېيسبۇكتا بىكاردىن بىر ئادەملەر ياۋروپاغا كەتكەنلەر كاپىرلاپ كېتىدۇ دېسە، ئۇلار بىلەن تەڭ تىرىشىپ، بۇنداق قىلىشىپ جۈمەڭلار. ئۇنىڭغا ۋاقىت ئىسراپ قىلماڭلار. ئۇ بىلەن كىرىشىپ ۋاقتىڭلارنى ئىسراپ قىلماي، ئۇنىڭغا تەڭ جاۋاب قىلىمەن دېمەي، سىلەر ئاشۇ نېمەڭلارنى فېيسبۇكقا چىقماي، يۇتۇب قانىلىڭلارنى ئېچىپ، تېلېفوندىچۇ، يۇتۇب قانىلىدىن تىل ئۆگىنىدىغان، تىل ئاشۇ نېمىسىگە ئۆزلىشىدىغان، ئاشۇ يەردىكى رۇخسەتلىرىڭلار ۋە ياكى خىزمىتىڭلار ياكى بولمىسا ئۆي دېگەندەك مانىڭ ئىچىدىكى نەرسىلەرنى دەرھال تەييارلىقىنى ھازىردىن باشلاپ قىلغاچ تۇرساڭلار، ياكى ئائىلە بىرلەشتۈرۈش توغرۇلۇق ئۇچۇرلارنى ئىگىلەپ تۇرساڭلار، ۋاقتىدا كېيىنكى ئىشلىرىڭلارنى تەمتىرەپ قالمايسىلەر. قىلىدىغان ئىشىڭلار بۇ. ئانىڭدىن كېيىن كەسپىي جەھەتتە، مەسىلەن، ئاشۇ يەرگە سىلەر قايسى كەسىپتە بارغان بولساڭلار، شۇ كەسپىڭلارنىڭ ئاشۇ يەردىكى ئورنى قانداق بولىدۇ؟ ياكى ئىش تېپىش ياكى ۋە باشقا ئىشلاردا قولايلىق بارمۇ، يوقمۇ؟ ياكى بولمىسا يۇقىرىلاپ ئۆرلەش جەھەتتە، ئوقۇش جەھەتتە، شۇ كەسپىڭلارنى تولۇقلاش جەھەتتە، ئۇنىڭغا نىسبەتەن ئۆزۈڭلارنىڭ تەييارلىقى قانچىلىك؟ بۇنىڭغا تەييارلىقىڭلارنى ئۆزۈڭلار دەڭسەپ، ئۆزۈڭلار قىلىپ، بۇ شەكىلدە ئۇنىڭ خىزمىتى تەييارلىقىنى ئېلىپ بارساڭلار بولىدۇ. كەسپىي جەھەتتە. ئەگەر كەسپىڭلار بولمىغان بولسا، ئاشۇ يەردە مەن ما تىل ئۆتكىلىدىن ئۆتۈپ، قايسى شەكىلدە ئاناندىن كېيىن مەن قايسى كەسىپنى ئىگىلەي، قايسى كەسىپنى ئۆزۈڭلار ياخشى كۆرىدىغان، ئۆزۈڭلار قىلالايدىغان، قىزىقىدىغان، يا قايسىنىڭدا پۇلنى جىق تاپقىلى ئەمەس، قايسىنىڭ ئۆزۈم قىزىقىمەن، قايسىنى ئىزچىل قىلالايمەن دېگەن شەكىلدە ئوتتۇرىغا چىقىپ، ئۇنى كەسپىي جەھەتتە ئۆزۈڭلارنىڭ ما كەسىپنى ئىگىلىسەم بولىدىكەنمەن دېگەن تەييارلىقىڭلارنى قىلىڭلار. ئانىڭدىن كېيىن ئايەردە قېرىنداشلار، ئائىلىمىز قالدى، ياكى بولمىسا بىر مۇساپىرچىلىقنى يېڭىدىن باشلىدۇق، ياش، مەيلى بولسا ياشلار بولسۇن، مەيلى ئائىلىمىز قالغان قېرىنداشلىرىمىز بولسۇن، قايسىڭلار قانداق تىپتىكى بولسا، كەلگەن دۆلەتلىرىمىزنىڭ ھاۋاسى سوغۇق. ھاۋاسى سوغۇق. تۈركىيەدىن ئەكەلگەن چاي دورىلىرىمىزمۇ ئىچىپ تۈگەيدۇ. ئەڭ مۇھىمى ئۆزىمىزنىڭ بەدىنىنى ئۆزىمىز كۈچلەندۈرىدىغان بىرلا يول بار. ئۇ بولسىمۇ چېنىقىش. ھاۋاسى بەك ياخشى. مەيلى نورۋېگىيەنىڭ بولسۇن، مەيلى شىۋېتسىيەنىڭ، مەيلى ياۋروپادىكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ ناھايىتى چېنىقىش ئورۇنلىرىمۇ، مەسىلەن، چېنىقىش چوقۇم پۇل تۆلەپ كىرىشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، سىرتتىكى ھاۋاسى ياخشى، چېنىقىدىغان مەيلى مەيدان بولسۇن، مەيلى كەڭرىلىك، ئادەم يوق، تىقما تىقما پۇتلىشىپ كېتىدىغان ئىش يوق. ناھايىتى ياخشى نېمە. ئاشۇ ئىككىنچى قول بولسۇن، بىر ئاياغدىن بىرنى ئېلىپ، تەنتەربىيە كىيىمىدىن بىرنى كىيىپلام، ئاشۇ ئەتىگەندە يا كەچتە 1 سائەت چېنىقىشنى قىلالىساق، بىرسىگە بەدىنىمىز ياخشى بولىدۇ، كەيپىياتىمىز روھلۇق تۇرىدۇ، بەك ئېزىلىپ كەتمەيمىز. ئاۋۇ بەك بىر سوغۇقلۇقتا ئېزىلىپ ئۇخلاپ كېتىۋەرمەيمىز. سوغۇق ئەپ قويىدۇ بىزنى. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز دېگەندە، بەدىنىمىزنى كۈچلەندۈرىدىغان چېنىقىشنى داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. مەيلى ياتاقتا بولسۇن، قورساق ئاتلايلى، يەر بېغىرلايلى، ئولتۇراپ قوپايلى، يامغۇر ياغقان. چۈنكى نورۋېگىيەدە بەك جىق يامغۇر ياغىدىغان يەر ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن مەيلى تالادا پائالىيەت قىلالمىساق، ئۆينىڭ ئىچىدىمۇ، ياتاقلىرىمىزدا بولسۇنمۇ، ھەرىكەتنى داۋاملاشتۇرۇپ، بۇنى بىر ئۆزىمىزنىڭ ھاياتىمىزدىكى بىر چوقۇم قىلىشقا داۋاملاشتۇرىدىغان بىر ئىش دەپ بەلگىلىۋالساق، بۇ بەك مۇھىم. بۇ بىرسى. ئانىڭدىن كېيىن يەنە بىر قېرىنداشلىرىمىز دېدى ماڭا، مۇشۇ ئولتۇرۇش ھېلىقى ئىزىن چىققاندىن كېيىن قانچىلىك ۋاقىتتا ئائىلىمىزنى بىرلەشتۈرەلەيمىز دەپ. ئۇ ھەر بىر دۆلەتنىڭ ئۆزىنىڭ بىرسىگە ئۆچرىتى، ئۆچرىتى دېگىنىم، مەسىلەن، ئائىلە بىرلەشتۈرۈۋاتقان، مەسىلەن، ئۇيغۇرلارمۇ ئەمەس، ئۇ يەردىكى باشقا كەلگەن كۆچمەنلەرمۇ بار، ئۇلارمۇ ئائىلىنى بىرلەشتۈرۈش ئۈچۈن تەلەپ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ خىزمەتنى ئىشلەيدىغان ئادەم شۇ تۆت يا بەش، مەسىلەنغۇچۇ، خىزمەتنى ئىشلەۋاتقان ئادەم بەش، ئەمما ئادەم جىقىيىپ كېتىدۇ. ئادەم جىقىيىپ كەتسە، ئۆچرەت تۇرىدىغان گەپ. ئۆچرىتىمىز بىلەن كېلىپ، ھە، مانىڭ نۆۋەت كەلدى، مانىڭ ئائىلىسىنىڭ نېمىسىنى قىلايلى دەپ، ئاندىن كېيىن سىزنىڭ نۆۋىتىڭىز كەلگەندە ئائىلىڭىزدىكىنى ئىستانبۇلدىكى ئەلچىخانىغا، كونسۇلخانىغا ياكى بولمىسا ئەنقەرەدىكى ئەلچىخانىغا چاقىرتىپ، ئۇ يەردە يۈز كۆرۈشتۈرۈپ قىلىدىغان رەسمىيەتلەر بار. ئۇ ئايرىم مەسىلە. ئەمما شۇ نۆۋىتىڭىز كەلگۈچە، مەسىلەن، 2 يىل كېتەمدۇ، 1 يىل كېتەمدۇ، يېرىم يىل كېتەمدۇ، ئۇنى بىز بىلمەيمىز. ئاشۇ يەردىكى يەرلىكلەر بىلمەسلىكى مۇمكىن، ئەمما ئۇ ئۆچرەت بىلەن كېلىدۇ. شۇڭا ئۇ ئۆچرەتكە ئاشۇ تولدۇرىدىغان رەسمىيەت ئىلتىماسلىرىمىزنى كەلگەندىن كېيىن، مانا شۇ دۆلەتكە چۈشكەندىن كېيىن، مەسىلەن، نېمىدە، تۈركىيەدە بالىلىرىڭىز قالغان بولسا، بالىلىرىڭىزنىڭ ئىسمىنى ئېنىق يېزىشىڭىز، پاسپورت كوپىيىلىرى بىلەن تەمىنلەپ، ئېنىق شەكىلدە ئاشۇ يەردىكى ئىسمى، پاسپورتتىكى خىتاي پاسپورتتىكى قوللانغان قانداق ئىسىم بولغان بولسا، شۇ ئىسىمنى ئېنىق يېزىپ، ئائىلىڭىز ۋە بالىلىرىڭىزنىڭكىنى ئېنىق تاپشۇرسىڭىز، مانا مېنىڭ بالام قالدى ماۋۇ دەپچۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ناھايىتى ياخشى تولۇق بولغان بولىدۇ. ئۇ يەردە ئىسىم خاتالىقى ياكى بولۇپ قالسا، كېيىن ئۇنى كېيىن نېمە، سېنىڭ بالاڭ ئەمەسكەن، ئەقلىي DNA تەكشۈرتىمىز، ئۇ بۇ دەيدىغان بىر مۇنچە قالايمىقان ئىشلار چىقىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن رەسمىيەتلىرىنى، بالىلارنىڭ ئىسمىنى، نېمىسىنى تولۇق تاپشۇرۇپ قويغاندىن كېيىن، شۇ يەردىكى دۆلەتنىڭ ئۆچرىتىگە قارايمەن. ئۇنى ئالدىرىتىپ ياكى بولمىسا ئالدىغا سۈرۈپ، ئاقىش قىلىپ قىلغىلى بولىدىغان ئىش ئەمەس ئۇ. شۇ نۆۋەت بويىچە كېلىدىغان ئىش. شۇڭا مۇشۇ نۇقتىدا بىز شۇ دۆلەتنىڭ، تۇرۇشلۇق دۆلەتنىڭ شۇ قائىدىلىرىنى يەنىلا نېمىگە تاقىشىدۇ دېسەڭ، تىلغا تاقىشىدۇ. تىللىرىنى ياخشى ئۆزىمىز ئۆگىنىپ، بىر ياقتىن ئاندىن كېيىن گۇگل تەرجىمانلىرى بار. ئۆلچەملىك ھەممىنى تولۇق قىلىپ بېرەلمىسىمۇ، لېكىن قىسمەن شەكىلدە مەنىسىنى بىلەلەيسىز، ئۇنىڭغا قارىتا ئۆزىڭىز بىر تەييارلىق قىلالايسىز دېمەكچى. ئۇ بىر. ئانىڭدىن كېيىن ۋەتەنداشلىق پاسپورت قاچان چىقىدۇ دېدى. پاسپورت چىققىچىمۇ سىز ساياھەت پاسپورتى دەيدىغان رۇخسىتىڭىز چىقىپ بولغاندىن كېيىن ساياھەت پاسپورتىغا ئىلتىماس قىلالايسىز. بىر كىملىك كارتا بەرگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن سىز ساياھەت پاسپورتىغا ئىلتىماس قىلىپ، ساياھەت پاسپورتىنى ئېلىپ، ياۋروپاغا ۋىزىسىزغۇ دەيمەن. قالغان ماۋۇ باشقا دۆلەتلەرگە، مەسىلەن، تۈركىيەگىمۇ ۋىزا كېتىدۇ. يا ئېلېكترونلۇق ۋىزا ياكى بولمىسا كونسۇلخانىدا ۋىزا قويۇپ، ئانىڭدىن كېيىن نېمىگە بارالايسىز. ئەمدى ئىقامىتىڭىز يېنىڭىزدا بولسا، بۇ بىۋاسىتە تۈركىيەگە كىرىپ، يەردىكى تۇغقانلىرىڭىز بىلەن يۈز كۆرۈشەلەيسىز. بۇنىڭ ئۈچۈنمۇ ئاز دېگەندە بىر ئىككى يىل كېتىپ قېلىشى مۇمكىن، قېرىنداشلار. شۇڭا بۇ جەھەتتە ئېنىق تەييارلىقىمىز بولۇشى كېرەك. يەنە بىرسىگە، 8 يىلدىن كېيىن ۋەتەنداشلىق چىقىدىكەن. ۋوجۇن، قانداق قىلامىز؟ 8 يىل بىردەمدە ئۆتۈپ كېتىدۇ، قېرىنداشلىرىم. بىردەمدە ئۆتۈپ كېتىدۇ. سىز ۋوجۇن، ھا، ھۇ دەپ ئۇنى مۇنداق كاللىڭىزغا ئېلىۋالماڭ. كاللىڭىزغا ئېلىۋالماڭ، يامان بەك ئېغىرلىشىپ كېتىسىز. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز دېگەندە، كەپ بولغاندىكەن، كەپ بولدىڭىز، بۇ يولنى تاللىدىڭىز. مەن كەپ بولغان قېرىنداشلىرىمغا دەۋاتىمەن، ھە. كەپ بولدىڭىز، بۇ يولنى تاللىدىڭىز، ئەمدى شۇ ئالدىڭىزغا قاراپ مېڭىشىڭىز كېرەك، چېكىنىشكە بولمايدۇ. ئانىڭدىن كېيىن سىز بۇ يولدا قانداق قىلىسىز دېگەندە، ئاۋۋالقىدەك تىل ئۆتكىلىدىن، ئۆزىڭىزنىڭ بەدەن ساغلاملىقىڭىزنى ياخشىلاش بولسۇن، ئانىڭدىن كېيىن شۇ يەردىكى كەسىپلەرنى ئىگىلەش بولسۇن، بىر نەرسىدە خىزمەت تېپىشىمىز كېرەك. قارا خىزمەتنى ئۇزۇن قىلغىلى بولمايدۇ، قېرىنداشلىرىم. بەلكىم قارا ئىقچىلار چىقىش، قارا خىزمەت دېگىنىمىز، مەسىلەن، بىرسىگە ئىشلەيمىز، ئۇ كارتىمىزغا پۇل بەرمەيدۇ، قولىمىزغا نەق بېرىدۇ. سائەتلىك ئىشلىسەك، كۈنلۈك ئىشلىسەك. ئۇ قارا خىزمەت دەيمىز ئۇنى. قارا ئىشلىدۇق دەيمىز. قولىمىزغا نەق پۇلنى بېرىدۇ، سائەتلىك يا 5 ياۋرو يا 10 ياۋرو دېيىشكەن بولساق، شۇ بويىچە بېرىدۇ. ئۇ پۇلنى ئالىمىز، ئۇ پۇل مۇنداق بىر شەنبە، يەكشەنبە كۈنلىرى يا مۇنداق ئىش بولسا بىر ئىشلەپ قويساق بولىدۇ. مۇنداق ئىشىمىز پۇشقان ۋاقتىدا ئىشلەپ، مۇنداق بىر ئازراق بىر پۇل تېپىپ بالىلارغا ئەۋەتىپ بېرەي دېسەكچۇ، ئۇ ۋاقىتلىق، مۇنداق قىسقا ۋاقىتلىق بولىدىغان ئىشلار. ئەمما ئۇزۇن مۇددەتلىككە چوقۇم ئاشۇ يەرنىڭ كەسىپلىرىنى ئىگىلەپ، بىر مەخسۇس بىر ھۆكۈمەتنىڭ تىزىمىدىكى ياكى بولمىسا شىركەتنىڭ بولسىمۇ، ئاشۇ سىگورتىمىز يېزىلىدىغان، دۆلەتكە باج تۆلەيدىغان، مانداق ئىشلارغا كىرىپ ئىشلىسەك، كېيىنكى بالىلىرىمىزنى ئەكېلىشىمىزمۇ ياخشى بولىدۇ. كېيىنكى بىزنىڭ مانا نېمىمىزگە، ئاشۇ يەرگە سىڭىشىمىز ۋە تۆلىگەن باج نېمىمىزگىمۇ قارايدۇ، ئائىلە بىرلەشتۈرۈشتىچۇ. بۇ نۇقتىلاردا شۇڭا ھېلىقى ئاق ئىش دەيمىز، مۇنداق ھۆكۈمەتنىڭ بەرگەن باج تۆلەيدىغان ئىشلارغا كىرىپ ئىشلەش ئۈچۈن تىلنى، كەسىپنى ياخشى ئىگىلىشىمىز كېرەك. ئاناندىن كېيىن بىر ئىشتا ئىشلەش. ئۇنىڭ كەينىدىن پىراۋىنىڭ ئىشىنى سورىغانلار بولدى. خىتاينىڭ پىراۋىسى بىزنىڭ مانا شىۋېتسىيەدە، مەن بىر شىۋېتسىيەنىڭكىنى بىلىدىغىنىمنى دەپ بېرەي. 1 يىل ئىشلىتەلەيدۇ خىتاينىڭ پىراۋىسىنى. 1 يىل ئىشلىتەلەيدۇ، ئاندىن 1 يىلدىن كېيىن چوقۇم 1 يىلغىچە ماۋۇ يەرنىڭ تىل نېمىسىنى ئۆگىنىپ، پىراۋا ئىمتىھان نېمىسىگە كىرىپ، نەزەرىيەدىن، ئەمەلىيەتتىن بېرىپ چىقتۇق. شۇڭا نورۋېگىيەنىڭ قانداق بولىدىغىنىنى بىلمەيمەن. بەزى دۆلەتلەردە خىتاينىڭكىنى بىۋاسىتە ئالماشتۇرۇپ بېرىدىكەن. ئەمما بىزنىڭكىدە ئۇنداق ئەمەس. نورۋېگىيەنىڭكىنى شۇ يەرنىڭكىنى سورىساڭلار بولىدۇ. ئەمما شۇ پىراۋاڭنى، ئۆتكەندە دېدىم، مەكتەپ، ۋەتەندە ئوقۇغان دىپلومۇڭنى ئوقۇغان بولساڭلار، توي خېتىڭنى، ئاندىن كېيىن ئاشۇنىڭغا دائىر ئۆزۈڭنىڭ راست گۇۋاھنامىلىرىنى ئالغاچ كېلىڭلار. ئۇنى ھازىردىن باشلاپ تىزىمغا ئالدۇرۇۋەتسەڭلار، ناھايىتى ياخشى بولىدۇ. ئانىڭدىن كېيىن پۇل مەسىلىسىنى دېدى. ۋاي، قانچە پۇل تاپالايمىز، قانداق بولىدۇ، قانداق ئەمەس. مەسىلەن، ئەڭ تۆۋەن مائاش 1,5 مىڭ ياۋرو. ئەڭ تۆۋەن مائاش، مەسىلەن، بىر يەردە ئىشلىسىڭىز، ئەڭ تۆۋەن مائاش 1,5 مىڭ ياۋرو. ئەسكىرىي ئۆچرەت دەپ قويىدىغۇ تۈركىيەدىكىدەك. 1,5 مىڭ ياۋرو بولغان بولسا، قېرىنداشلىرىم، 1,5 مىڭ ياۋرونى شىۋېتسىيەدە ياكى نورۋېگىيەدە خەجلىسىڭىز، ئۆيىڭىزنىڭ ئىجارىسىنى تۆلەپ، توكىڭىزنى تۆلەپ، ئانىڭدىن كېيىن باشقا تېلېفون، ماشىنىڭىزنىڭ پاركېرىڭ بولسا، قويىدىغان يېرىڭىزنىڭ ئۇنىڭ ئىجازىسىنى چىقىرىپ، ئاشۇ ئارانلا قالىدۇ. ئارانلا تۇرمۇشىڭىزغا يەتكۈدەك بولىدۇ. يەنى بىر جان بولسىڭىز، يامان قىسىپ يېسىڭىز ياكى بولمىسا بەك دىققەت قىلسىڭىز، ئارتۇق نەرسىلەر خەجلىمەي، بىر ئازراق قالدۇرالىشىڭىز مۇمكىن. ئانىڭدىن كېيىن ما بېرىۋاتقان پۇلىدا، مەسىلەن، ماۋۇ ياردەم پۇلىدا ئۇنىڭدا ھېچ ئاشىنالمايسىز. چۈنكى ئۇلار بەك ئۆلچەپ بېرىدۇ ئۇ پۇلنى. ئۇنىڭدىن ئېشىنىمەن، بۇنىڭدىن سىقىمەن دەپ ئاۋارە بولماي، ئاشۇ پۇلنى خەجلەپ ئاشۇ يەردە قانچىلىك ئاشۇ پۇلدا، ئاشۇ پۇلنى بېرىۋاتقان مەزگىلدە قانچىلىك ئۆزۈمنى يېتىشتۈرۈپ، ئاشۇ يەردە ئۆزۈم مۇستەقىل بىر ئىش ئىزدەپ تاپالايمەن دېگەن شەكىلدە ئىزدەنسىڭىز ناھايىتى ياخشى بولىدۇ. شۇڭا ئۇ بەرگەن پۇلنىمۇ قولىڭىزغا پۇلنى بېرىپ تۇرۇپ، ئۆينىڭ ئىجارىسىنى تۆلىگۈزىدۇ. قولىڭىزغا پۇلنى بېرىپ تۇرۇپ، توكنىڭ پۇلىنى تۆلىگۈزىدۇ. سۇ پۇلى ئالمايدۇ ئەمدى بىزدىن. ئانىڭدىن كېيىن تېلېفون پۇلىڭىز بار، مەسىلەن، ئۆيگە تور قىلسىڭىز، تورىڭىزنىڭ پۇلى بار دېگەندەكچۇ. بۇنى ناھايىتى ئۆلچەپ، يەيدىغان نەرسىڭىزنى ئۆلچەپ بېرىدۇ بۇ پۇلنى. يامان دىققەت قىلمىسىڭىز، يەنە بىر ئاي قەرزگە كىرىپ قالىسىز. بۇ بىرسى. ئانىڭدىن كېيىن بۇ ئۆزىڭىزنىڭ قولىغا بېرىپ، ئۆيىڭىزنىڭ ئىجارىسىنى ياكى بولمىسا ئاۋۇ توكىڭىزنى تۆلىگۈچىلىك مەقسەت ئۆگەنسۇن دېدى. مۇنداق ھەقسىز نەرسە يوق. ياۋروپادا ھەقسىز، مۇنداق بىكارلىق نەرسە يوق دېگەن نەرسىنى كاللىڭىزدىن چىقىرىۋېتىشنى ئۆگىتىدۇ. شۇڭا ھېلىقى ئۆيدە تاشلاپ بىكارلىق پۇل ئەمەس، ھېسابلاپ بېرىدۇ، شۇ پۇل ئارقىلىق ئۆزىڭىز ئۆزىڭىز تۆلىگۈزىدۇ شۇ پۇلنى. شۇڭا ئانىڭدىن كېيىن بۇ تۈركىيەدىن ئۆي ئالغان قېرىنداشلىرىمىزغا قاراپ، بىزمۇ بېرىپلا بىردەمدىلا ئۆي ئالىمىز دەپ ئويلاپ قالماڭ. بىز شىۋېتسىيەدە 10 يىل، 15 يىلدىن كېيىن ئۆي ئالغان قېرىنداشلىرىمىز بار. بىزمۇ شۇنچىلىك ئىشنى قىلالىدۇق. 10 يىل، 15 يىلنى ئۆتكۈزمەي تۇرۇپ، سىز تۈركىيەدىن ئۆي ئېلىش نېمىڭىزگە يەتمەيسىز. چۈنكى ئادەم بىر ئادەمنى، يەنى ئىش نۆلدىن باشلىنىدۇ، قېرىنداشلىرىم. نۆلدىن باشلىنىدۇ. شۇڭلاشقا، ئاشۇ تىلنى ئۆگىنىپ، قانۇن، يەنى نېمىسىگە نېمە قىلىپ، ئانىڭدىن كېيىن قانۇنلىغا رىئايە قىلماي جىنايەت سادىر قىلىپ قالسىڭىز، مەسىلەنگە، ھەر قانداق شەكىلدىكى جىنايەت نېمىڭىزگە تەسىر يېتىدۇ دېسىڭىز، ۋەتەنداشلىقىڭىزغا تەسىر يېتىدۇ. تۈرمىلەر راھەت، يېتىپ چىقىشىڭىز مۇمكىن. پۇتىڭىزغا ھالقا زەنجىرنى سەپ قويۇشى مۇمكىن، ئۆيىڭىزدىمۇ تۇرۇپ ھېلىقى جازانى ئۆتۈشىڭىز مۇمكىن. ھەتتاكى ئۆيۈڭىزدە پۇتىڭىزغا بىلەيزۈك سەپ قويىدۇ، ھېلىقى مېڭۋەنجۇڭنىڭكىگە سەپ قويغاندەك. ئۆيىڭىزدە تۇرۇپ ئۆتۈشىڭىز مۇمكىن، لېكىن ۋەتەنداشلىقىڭىزغا تەسىر يەتكۈزىدۇ. شۇڭلاشقا بۇ يەرگە كېلىپ، ھېلىقى جىنايەت سادىر قىلىپ قالىدىغان ۋە ياكى يوقىلاڭ، ھېلىقى قەھرىمان بولىمەن دەيدىغان ئىشلارغا ئارىلىشىپ قېلىشتىن ھەزەر ئەيلەڭ. قەھرىمانلىق ياۋروپادا ياكى بولمىسا بۇ يەردە بولمايدۇ. قەھرىمانلىق ئاشۇ ۋەتىنىمىزنىڭ چېگرىسىدا، ۋەتىنىمىزنىڭ ئىچىدە بولىدۇ. خىتايغا قارشى ئاشۇ يەردە ئوق ئېتىش بىلەن، خىتايغا قارشىلىق ھەرىكەت بىلەن بولىدۇ. ئۇ قەھرىمانلىق ئەيەردە بولىدىغان نەرسە. ماۋۇ سىز ياشاۋاتقان دۆلەتلەردە ئۇ قەھرىمانلىق بولمايدۇ. شۇڭا بۇنى دىققەت قىلىپ ئېلىشىڭىز كېرەك. شۇڭا بۇ يەرنىڭ جازاسى يېنىككەن ۋە مەيلى، يېتىپ چىقساق يېتىپ چىقارمىز دەپ ئويلاپ قالماڭ. ئۆزىڭىز ۋە بالىلىرىڭىزنىڭ بۇ يەردىكى ئىستىقبالىغا قارا داغ چاچىسىز. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا دىققەت قىلىپ قويۇشنى تەۋسىيە قىلىپ قېرىنداشلار. ئەنە كېيىن قالغان بۆلۈملەر بارتى قېرىنداشلار. مانىڭدىن جىق ئېشىپ كەتسەم 25 مىنۇت، 24 مىنۇت بولاپ كېتىپتۇ. بۇنىڭدىن جىق ئېشىپ كەتسەم، مانىڭ كۆرۈش نىسبىتى تۆۋەنلەپ كېتىدۇ، ھەم خەق ئاداش، بىر گەپ ساتقان ئاداش ئوخشايدۇ دەپ قالىدۇ. ئۇنىڭدىن قېرىنداشلار، مېغىزلىق قىلايلى، ئەتىگە قالغىنىنى دەپ قويايلى، ئانىڭدىن كېيىن قېرىنداشلىرىمىزنىڭ، يەنى بۇ دەيدىغان دېسەك گەپ يامان جىق. بۇ ياشىغىنىمىز 10 نەچچە يىل، بۇ يەردىكى ھەر خىل، ھەر تەرەپتىكى نېمىلەر بار، مەسىلەن، بالىنىڭ مەكتىپى بار دەيمىز. ئانىڭدىن كېيىن بۇ ھەر خىل سىگورتا بار دەيمىز. ئۇ، بۇ دېگەندەك ئىشلار نۇرغۇن. ئەمما بۇ يەردە ئاساسلىق بىز مېغىزلىق قىلىپ كەلگەن قېرىنداشلىرىمىز دىققەت قىلىدىغان ۋە ھېلىقى ئۆزىمىزنىڭ كاللىسىدا، ۋو، ياۋروپادا تۇرساقلام، ياتساقلام، مانچە پۇل ئېلىپ، ئانداق يوق. ھەممە يەردە قازاننىڭ قۇلىقى تۆت دېگىنى، ئىشلىسەڭ چىشلەيسەن، ئىشلىمىسەڭ ياتىسەن دېگەن گەپ. بۇ يەردىكى نەرسە ئاچ قېلىپ ياكى بولمىسا تالادا قېلىپ مۇنداق بىر نېمە بولمايدۇ. ئەمما ئۇمۇ بولىدۇ، مەسىلەن، بانكىلارغا قەرز بولاپ قېلىپ نېمە قىلمىسىڭىز، ئۆيىڭىزنى تارتىۋالىدىغان، تالاغا چىقىرىدىغان ئىشلار بار بۇ يەردىمۇ. ئۇنداق نېمە قىلىدىغان ئىش يوق. ئۇنداق قويۇپ بېرىدىغان ئىش يوق سىزنى. ئەمما ھېلىقى دەماللىقى نورمال ئىنسانغا نىسبەتەن مۇنداق بىر ئۇنداق شارائىت بولمايدۇ. ھېلىقى ئەھۋال بولاپ قالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمۇ يوقمىكى دەپ قالماڭ دېمەكچى. ئۆيىڭىزنى تارتىۋالىدىغان، بانكىغا قەرز بولاپ قېلىڭ ياكى بولمىسا بىرەر شىركەتكە بىر نېمە بولاپ قەرز بولاپ، قەرزنى ۋاقتىدا تۆلىمىسىڭىز، ئۇ ئىشنى ئۇنى كېيىن سۆزلەيمىز. ئۇنىڭ ئۈچۈن كېيىن سۆزلەيدىغان ئىشلارنى مۇنداق بىر نېمە قىلىپ سۆزلىسەك، ھازىرقى بىر سۆزلىسەك، بۇ جىقلاپ كېتىپ، قېرىنداشلىرىمىزنىڭ ۋاقتىغا، نېمىسىگە زىيان بولۇپ قالىدىغان ئىش بولۇپ قالمىسۇن. ھەم زېرىكىپ قالماڭلار. تاتلىق-تاتلىق، ئاز-ئاز، ناھايىتى نەق گەپنى قىلايلى، راست گەپنى قىلايلى، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ بېشىمدىن ئۆتكىنىمنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ، قېرىنداشلىرىمىز قىزىقىدىغان نۇقتىلاردا مۇنداق بىر سۆزلەپ بېرىمەن. ئاخىرى دەيدىغىنىم، مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا كەپ بولغاننى كەلدىڭ دەپ تاپا-تەنە قىلمايلى. كەلمىگەن قېرىنداشلىرىمىزنى بەك بىر ئالىي، ناھايىتى ياخشى يەر، ئو، جەننەتكەن دەپ ئۇنداق تەشۋىقمۇ قىلمايلى، قېرىنداشلىرىم. ياۋروپا جەننەت ئەمەس. شۇ ئىشلەپ، چىشلەپ، ئاينا جۈرىدىغان، ناھايىتى جاپالىق، مەن كېيىنكى قىسىمدا دەپ بېرىمەن. ھەر ئىشتا، ھەر يەردە جاپا بار. شۇ جاپاغا مىيەدە تۇرۇپ، ما كاللىمىزدا نەدە بولساق، ئۆزىمىزنىڭ قەدىر-قىممىتى بىلەن، ئىنسانلىقىمىز بىلەن، ئۇيغۇرلۇقىمىز بىلەن، مۇسۇلمانلىقىمىز بىلەن ياشىساق، ياشاپ كېتەلەيمىز. بولمىسا، نەدە بولساق، ئۇنداقلا نېمىگە كىرمىسەكچۇ، نەدە بولساق خار بولىمىز، قېرىنداشلار. ھەممىڭلارغا جانابى ئاللا تاپشۇرۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.